کہ دا ختم نبوت صلی اللہ علیہ وسلم نا جلسہ ءِ۔ دا ہمو جلسہ ءِ کہ 1200 صحابہ کرام ہرا وخت آ جنگ یمامہ غا موجود مسر تو اوفتے ٹی بھلا بھلا قرآن نا قاریک بھی موجود اسرک۔ ہرا وخت آ رسول پاک نا ختم نبوت کن جنگ یمامہ ٹی حاضر مننگ کے اسرک تو اوفتا زبان آ ہندا نعرہ اسک، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اوفتے ٹی ہمو قاری قرآن اسک ہرانا قرآن رسول پاک علیہ الصلوۃ والسلام بنگ اور رب انا بارگاہ ٹی عرض کرے، یا رب العالمین، نا شکر ءِ کہ نی دہنا بندغ ءِ کنا امت ٹی پیدا کرینس۔ ختم نبوت کہ او بھی جنگ یمامہ ٹی شہید مسر۔ جنگ یمامہ ٹی بھلا بھلا صحابہ موجود ءُ، اور یاد تختہ اوٹی حضرت سیدہ بی بی ام عمارہ رضی اللہ تعالی عنہا بھی جنگ یمامہ ٹی موجود اسک۔ ہرا وختا سیدہ بی بی ام عمارہ دانا مار مسیلمہ کذاب ءِ واصل بہ جہنم کرے تو the be be صاحب رب انا شکر ءِ ادا کننگ کن سجدہ ٹی ہنا، رب انا شکر ءِ ادا کرے، یا اللہ نا شکر ءِ کہ دا گستاخ رسول ءِ نی کنا مار انا دو آن جہنم ءِ واصل کریس۔ اینو دا ہرا کہ موسم نمے نظر بننگ ٹی ءِ، داڑے ہمو 1200 صحابہ کرام نا روحک اینو داڑے متوجہ ءُ۔ داڑے رسول پاک نا مبارک آ نظر موجود ءِ، غوث اعظم دستگیر نا بھی اینو روح مبارک ننا اور نما طرفا متوجہ ءِ۔ اللہ رب العالمین قرآن کریم ٹی ارشاد فرمائفے، قل لو کان البحر مدادا لکلمات ربی، اے محبوب فرمائف کہ کنا رب انا، لو کان البحر مدادا، دا ہخس کہ سمندر اریر، دنیا ٹی ہخس کہ سمندر موجود ءُ، مدادا، دا کل سیاہی جوڑ مریر، دا کل سیاہی جوڑ مریر۔ انت اسے کہ سیاہی جوڑ مریر، انت لکھیر؟ لکلمات ربی، نا رب انا کلمات آتے لکھیسا کیر۔ دا کل دنیا نا سمندر آک سیاہی مریر۔ اور لکھیر انتس؟ لکلمات ربی، رب انا کلمات ءِ۔ رب انا کلمات انتے پارک؟ کئی دافتے مفسرین آک قول کرینو۔ شیخ محقق شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ او فرمائفے کہ دا کلمات آن مراد رسول پاک نا شان ءِ۔ داسہ آیت نا ترجمہ داد مس کہ رست روئے زمین نا زیہا ہخس کہ سمندر ارے، دا سمندر آک سیاہی جوڑ مریر، رسول نا شان ءِ لکھیر، لنفد البحر، دا کل ختم مرور، ختم مرور۔ دا قرآن پاننگ ٹی ءِ، لنفد البحر قبل ان تنفد کلمات ربی۔ اے حبیب، دا مخلوق ءِ پارک کہ نما محبوب نا شان ختم مروف، دا سیاہیک ختم مرور۔ ہر کس اس برسا کیک، تینا دور ٹی رسول پاک نا تعریف ءِ بیان کرسا کیک۔ ہر کس اس برسا کیک۔ قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا۔ اگر دا سمندر آک ہخس کہ کائنات ٹی اریر، دافتے اللہ فرمائفک، ای ڈبل کیو تا، تب بھی کنا محبوب نا شان ءِ دا لکھیر، دا ختم مرور، کنا محبوب نا شان داکا ودی کے۔ ہر کس اس برسا کرینے دنیا ٹی، بھلا بھلا عاشق آک رسول پاک نا بیت لکھیسا کریر، نعت لکھیسا کریر۔ حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالی عنہ اوڑان ہرفیر کہ نم نبی پاک نا کلمہ ءِ خوانانورے، پابو نما نبی امر اس اسک، اونا شان انت اس اسک؟ تو حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالی عنہ فرمائفک، تفصیل تو ای کننگ کپرہ تینا نبی نا، ہاں داد ارے کہ کس اس رب انا شان ءِ ہننگ خواہے تو رسول پاک نا دیدار ءِ کے، رب انا شان نظر بریک تہ۔ رب انا شان پاس تو آقا و مولا صلی اللہ علیہ وآلہ وسلم نا ذات پاک ءِ۔